علی علی کیوں ملے کو بچو ملو پہنجو یا پرايو ملے جڑو حرامی بن ہوئی کونے کو دنیا میں گال تو صحیح بے شمار ماں پہروں چيو ماکھے ماکس کی گال رائندو ملا کاوٹ دیندو اوڑے پڑیا سب کاوٹ دیندو سو ملے کو بابا بچی ہلو اساں کے دین کم ماں کنا قیاس کو آخر میں آپ اساں ماں ہمیشہ چيو با ان ملے کو اور مدرسے کو بے خانو چنگو تھو اور جگہ سچی پوچھو نا ماں نہ پیندو آیا نا تہاں کے صلاح ڈیندم تو ملا کو تو چرس بھی چنگو تھو ہاں ہاں جيڪو چرس پیندو علی علی کندو علی جے دشمنن تے بربر کندو ملو کڏهن بھی نہ بربر کرائيندو نہ علی علی کرائيندو چاہے ملو اسان جو هجي جا جيڪو گھروں نڪري اچي سو مومن نہ نماز نہ روزو نہ حج نہ زکات نہ پٹکو نہ ڏاڙهي نہ ذکر نہ تلاوت ناشتو بھنگ جے کنڈے تے مانجھندو چرس جے سوٹے تے رات جو گزارو ہیروئن جے پورن تے امام جو صحیح عاشق کپڑا کارا کنٹھلا کولابا مٿے میں دھوڑ اڑے ناحق جی چھا کیو تھی جی صافے جی ذریعہ برساں ون تے دھپ کھيو ونے 15 سالن جا ترونی سندھو دریا ہمیں گڈ لاہیندا اے مومن ان ہمارا فقیر وری بازار میں سنگ وجائیدا ودا قیامت میں جنے یا جنس اٹھندی امام حسین خوش تھیندو تے منھنجو راج پہچی ویو بیڑو بڈو تھو سونو حسین نمازی ہو اب چاہو سبحان اللہ سونو حسین نمازی ہو سونو حسین غازی ہو سونو حسین اللہ جے قرآن جو قاری ہو مجھے سونے حسین جے سینے میں قرآن جا 83 پارا محفوظ ہاں سونے حسین جے چہرے مبارک تے نانے محمد کریم جی سنت ہوئی سونا سبحان اللہ سونے حسین جے متھے مبارک تے عزت واری دستار